لأنه ميراث الأنبياء والرسل، لأن الأنبياء والرسل لا يورثون ما تركوه صدقة، إنما ورثوا العلم، فمن أخذه فقد أخذ بحظ وافر. في هذا اليوم المبارك، في هذه الساعة المباركة، قدسية الزمان وقدسية المكان، ندعو الله عز وجل في هذا اليوم المبارك أن يغفر لنا الذنوب وأن يتقبل التوبة إن شاء الله، وأن يوفق جميع المسلمين، وأن ينصر جميع إخوان المسلمين إن شاء الله. وتحياتنا إن شاء الله وعيد مبارك لكل سكان بوقادير وكل سكان معمورة إن شاء الله. شكرا جزيلا، السلام عليكم. عيدكم مبروك إن شاء الله، وكل عام وانتم بخير إن شاء الله. نقولوا صحة العيد لكاع المسلمين وكاع جميع سكان الجزائر، نتمناو نعيدوا بالصحة والهنا. انتم بخير، والله يجعل ربي يعيدوا علينا وعليكم بالخير، وهم الاخوة هنا راهم حاضرين، وان شاء الله نكونوا الكبش اليوم يكون في المستوى، نقولوا ان شاء الله. سيدي احمد، ايش تقول؟ كل عام وانتم بخير وصحة عيدكم، والعقوبة ان شاء الله العام واحد اخر، العام الجاي ان شاء الله يا رب. ان شاء الله ربي يتقبل هذه الاضحية ويجعلنا في ميزان الحسنات ان شاء الله، وعيد مبارك للجميع ان شاء الله. السلام عليكم. بالمناسبة عيد الأضحى مبارك. الله يحفظكم، بارك الله فيكم، صحيتم صحيتم، بارك الله فيكم. الله يبارك فيك. الله تقبل الله منا ومنكم ان شاء الله، كل عام وانتم بخير ان شاء الله. عيدكم مبروك، كل عام وانتم طيبين ان شاء الله. ان شاء الله نتمنى بهذه المناسبة السعيدة ان شاء الله للامة الاسلامية الخير والهنا والبركة ان شاء الله، وما ننساوش خاوتنا في فلسطين، وما ادراك ما فلسطين، ربي ينصرهم ان شاء الله، وصحة عيدكم ان شاء الله. السلام مبروك، كل عام وانت طيب. زيد لاباس. واش الحاج تقولنا بهذا مناسبة عيد الأضحى؟ عيدكم مبارك، عيدكم مبارك ان شاء الله، وكل عام وانتم بخير، وأعاده الله علينا ان شاء الله بالمن والبركات ان شاء الله. ان شاء الله، جزاك الله خير. حاجي السلام عليكم، عيدكم مبارك، كل عام وانت طيب. نعم. واش تقولنا الحاج؟ ربي يقبل ان شاء الله. ان شاء الله. ان شاء الله. الله يسلمك ويسلمنا به ببركة الله. عقبال العام الجاي. ان شاء الله. ان شاء الله. صحة عيدك يا وليدي. مبروك حاج. الله يسلمك. وانت طيب. حمودي. واش تقول الناس اللي شفتك بمناسبة عيد الأضحى المبارك؟ نقوله بالبركة على المسلمين جميعا، والحمد لله، والله ينصرنا، الله ينصر البلاد مواليها ان شاء الله، ان شاء الله. بمناسبة عيد. واش راح نقول لك، صحة عيدكم والعقوبة العام الجاي ان شاء الله، وربي يبارك فيك خويا. طبعا ان شاء الله باذن الله. بمناسبة العيد الأضحى، نتمنى كل الشعب الجزائري عيد أضحى مبارك إن شاء الله. كل عام وهم طيبين. كل عام وهم طيبين إن شاء الله. صح، هاي حميد اش تقول لك؟ هيا احمد اهدر، هيا قا وجدوا هدره هدره بالخف. صح عيدكم. صح عيدك وليدي، وانت؟ صح عيدكم. كل عام وانت طيب. صح عيدكم. كل عام وانتم بخير يا فيصل. صح عيدكم، كل عام وانتم بخير، وان شاء الله تفوتوا العيد بالصحة. الصحة والهنا ان شاء الله. صحة عيدكم، وان شاء الله تفوتوا العيد هذا بالصحة والهنا. ان شاء الله. وصحة. صحيت. صح عيدكم. اسامة. صح عيدكم، كل عام وانتم بخير. كل عام وانتم طيب. هشام. كل عام وانتم. عاشور. صحة عيدكم، كل عام وانتم بخير، وان شاء الله تفوتوا العيد بعيد مليح. ان شاء الله. صحة عيدكم، كل عام وانتم بخير.